قیامت کی دعائیں اللہ تعالیٰ أکس بندس أمس یہ گناہ پنن ہاؤ أمس آسن گناہن ہند نم نمت دف نم نمت رجسٹر آسن أمس گناہن أمس یہ پنن گناہ ہاؤ ہے مسلمانو تن کیوں مسلمانو کوکر ناگ کیوں مسلمانو آج شیت اجتماع مز جمع گمی یہ معلوم اس سارن پن پن جائے تالی پہ برابر کھرو نٹس تام گناہ سن یہ اعتراف آز کرو اللہ تعالیٰ زار قبولیت چہ مجلس ان مجلسن فرشتہ گھیراؤ کر مجلسن پہ رب سن سکینت نازل گسان ان مجلسن پہ اللہ تعالیٰ سن رحمت نازل گسان لہذا کرت پزی اسی اللہ تعالی ہز دعا کر ایسان رب اشو اعتراف اش تالی پر برابر خرن ٹھستام گنہ اسد بیرت از شی دعا کرن کر سن گنہ ماف کر سن لکڑی گنہ ماف کر سن بڑی گنہ ماف از کر سن نبن صدر ای ستا رب کائنات اشی عبدار اشی خطا کار اشی گنہ غار مگر چشت پانے کرمت اعلان یا عبادی الذین اسرفو ایمانو بندو ایمو ونک تام پنن جانن پر ظلم کر تمن چھرک ونن لا تقنطو من رحمت اللہ رب یا اے مبارک اش سانن دلن اطمینان بخشن ایسان رب سان دل چ اطمینان لبن یا آیت پڑھت توئی چ جرت گسن اش پنن اتھ تو تلت سے زار پار کرن کر آسان بڑی کیو لکڑی ونا ما آمین یا رب العالمین امس یم گنا ہاون نم نمت دفتر آسن امس گنا نم نمت رجسٹر آسن بنہن مگر کلمہ توحید کی اقرار و اعتراف کس بنیاد پہ اور شرکی نش دور روزنے کی برکت کری اللہ تعالیٰ امس بندس یم سری ہونا ما یہ فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم یلی امس گنہان ہن نم نم دفتر این تولن امین ترکڑی پوترس مستراو ام پتی اخ کاکز تلمن ات کاکز تلمی پیٹ آسی لکھت لا الہ الا اللہ یہ کر پنس دلس مز گمان دپی کت نم نمت دفتر نم نمت رجسٹر میانن گنہن کت یہ کاکز تلم مگر یلی وزن ای دن یہ کاکز تلم لگی وزن دار یہ کر تعجب کے زہار بار الہ یہ کیا عمل میں کاغذ تلمی پہ عمل نم نمت دفتر گنہن ہند لگ حلقات مقابل رب دپس تل سا وس عمل یلی وچ ات کاغذ تلمی پہ آسی لکھت لا الہ الا اللہ تعالیٰ کر امس توحید کس بنیادس پہ لا الہ الا اللہ کس بنیادس پہ کر اللہ تعالیٰ امس ام سری گنہ ما ام پت کر جہنم نش آزاد جنتس منز کر داخل پرونندگار